أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة من ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون
خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9 قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته ولن تجد من دونه ملتحدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا واضرب لهم مثل الرجلين جعلنا لأحدهما جنتين من أعناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائما ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماؤها غورا
فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا واضرب لهم مثل الحياة الدنيا كماء إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا وعرض على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليضحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا
لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره واتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغي فارتد على آثارهما قصصا فوجد عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجد فيها جدارا يريد أن ينقض فأقامه قال لو شئت لاتخذت عليه أجرا قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته عن أمري ذلك تأويل ما لم تسطع عليه صبرا ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربي فيعذبه عذابا نكرا وأما من آمن وعمل صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا ثم أتبع سببا حتى إذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا كذلك وقد أحطنا بما لديه خبرا ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا قالوا يا ذا القرنين
يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا قال ما مكنني فيه ربي خير فأعينوني بقوة أجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكا وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا آمنت بالله صدق الله العظيم नहमदुल्लाह अला तौफीक़िही व नुसल्ली व नुसल्लिम अला हबीबिही व अला आलिहि व अस्हाबिहि अजमईन अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व इन्नका लअला खुलुक़िन अज़ीम सदक़ल्लाहुल अज़ीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि मौला यसल्लि व सल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम या रब बिल मुस्तफ़ा बल्लिग मक़ासिदना वग़फ़िर लना मा मदा या वासिअल करमी। बरदरान इस्लाम, ख़वातीन व हज़रात, आप जानते हैं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह सुब्हानहु व तआला ने कामिल व अकमल इंसान बनाया। आपकी हस्ती आप शफ़ीउल मुज़निबीन भी हैं, राहतुल आशिक़ीन भी हैं, ख़ातमुन नबिय्यीन भी हैं और अल्लाह ने आपको रहमतल लिल आलमीन बनाकर भेजा है। हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के जो इबादत के मामलात हैं उनको भी अल्लाह सुब्हानहु व तआला ने कुरान पाक में बयान फरमाया, या अय्युहल मुज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु अव इनक़ुस मिन्हु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला। लेकिन जब अखलाक करीमाना की बात आई तो अल्लाह सुब्हानहु व तआला ने फरमाया, मेरे महबूब आप अखलाक के आला मर्तबे पर फायद हैं कि लोगों ने आपको तंग किया और इतना तंग किया कि आपने फरमाया मुझे सारे नबियों का कलेक्टिव जितना उनको तंग किया कि मुझे अकेले को तंग किया गया है। लेकिन कुर्बान जाएं, ज़िंदगी में किसी मकाम पर यह बात नज़र नहीं आ रही कि आपने कभी इंतकाम लिया हो, अपने ज़ाती मामलात में इंतकाम लिया हो। हाँ, एक मामला आता है वो ज़ाती का भी नहीं है, जहाँ अल्लाह के कवानीन और अहकाम पामाल होते थे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुआफ़ नहीं फरमाते थे, लेकिन अपनी ज़ात के मामले में हर जगह मुआफ़ किया। और आपके सामने है
سید الشہداء سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، آپ کو غزوہ احد میں شہید کیا گیا، بے دردی کے ساتھ شہید کیا گیا، آپ کے جسم کے حصوں کو کاٹ کر علادہ کر دیا گیا، آپ کی شکل کو مسلح کر دیا گیا، لیکن قربان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے ان ظالموں نے جب توبہ کی تو میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے ان کو معاف فرما دیا، ان کو معاف فرما دیا۔ کیوں کہ یہ اخلاق کریمانہ ہے، یہ اعلیٰ اخلاق یہ ہوتے ہیں۔ آپ چاہتے تو انتقام بھی لے سکتے تھے، لیکن آپ نے معافی، کیونکہ اللہ کو معافی بہت پسند ہے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین ہے، اور آپ کو رحمت للعالمین بنا کر بھیجا ہے۔ اسی طرح حضور صلی اللہ علیہ وسلم نے خیرکم لآلی خیرکم لآلہ، اور تم میں سب سے بہتر کون ہے؟ جس کے اخلاق اچھے ہوں، اور کس کے ساتھ اچھے ہوں؟ گھر والوں کے ساتھ اچھے ہوں، کیونکہ ہر وقت واسطہ تو ان کے ساتھ پڑتا ہے۔ خیرکم لآلہ خیرکم لآلہ، آپ نے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِهِ، اور میرے غلاموں میں تم سب سے زیادہ اچھے ہوں اپنے گھر والوں کے ساتھ۔ سبحان اللہ سبحان اللہ، یہ ہے ایگزامپل، یہ ہے مثال، یہ ہے طریقہ جو سید عالم صلی اللہ علیہ وسلم نے اب گھر کے جتنے بھی افراد ہیں، آپ کی ازواج مطہرات ہیں، جس سے جا کر پوچھو، انہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اخلاق کریمانہ کی جو تعریف کی ہے وہ آدمی سوچ نہیں سکتا۔ کیوں کہ اس سوسائٹی میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انسانوں کو حوالے سے جو پیرامیٹر سیٹ اپ کر دیے، آج اگر ان پر کوئی چلتا ہے تو اس کی زندگی اور آخرت حسین و جمیل ہو جاتی ہے۔ سنیے، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت کے بہت سارے افراد جنت میں جائیں گے۔ یا رسول اللہ، کیا وہ نماز، روزہ، حج، زکوٰۃ؟ ہماری سب سے زیادہ جو جنت میں جائیں گے اور ان کی بخشش ہوگی اچھے اخلاق کریمانہ کی وجہ سے، عادات کی وجہ سے، اچھی عادات کی وجہ سے، ان کے حسن اخلاق کی وجہ سے، پھر وہ ان کی جو ہے یہ معاملات سامنے آئیں گے۔ اور سنیے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کس خوبصورت انداز میں، کس پیارے انداز میں، کس حسین انداز میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب فاتحانہ شام سے مکہ میں داخل ہوتے ہیں تو سنو، وہ رسول صلی اللہ علیہ وسلم اکیلے تھے تو تب بھی وہی معاملہ تھا۔ اگر 1,24,000 حجت الوداع پر صحابہ کرام موجود ہیں تو آپ کی عادات کے مبارکہ کا وہی معاملہ ہے۔ آپ فاتحانہ شان سے داخل ہوئے اور آپ نے اعلان فرما دیا، جاؤ اعلان کر دو کہ آج جو حرم شریف میں چلا جائے گا اسے کچھ نہیں کہا جائے گا، آج جو ابو سفیان کے گھر چلے جائیں گے ان کو بھی کچھ نہیں کہا جائے گا، جو ہتھیار پھینک دیں گے ان کو بھی کچھ نہیں کہا جائے گا۔ کسی طرف سے آواز ہے اليوم یوم الملحمہ، آج تکہ بوٹی کرنے کا دن ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں، آج اليوم یوم المرحمہ ہے، آج ہی تو میرے اللہ نے مجھے رحمت بنا کر بھیجا ہے، آج ہی تو رحمت دکھانے کا وقت آیا ہے، آج ہی تو یہ رحمت کو پھیلانے کا وقت آیا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کسی سے کوئی ذاتی انتقام نہیں، ورنہ آپ جانتے ہو کہ قرآن پاک میں کہا گیا وَجَعَلَ قَرْيَةً أَفْسَدُوهَا وَجَعَلُوا أَعِزَّةَ أَهْلِهَا أَذِلَّةً، کہ وہ لوگ جو جب باہر کی قومیں اور دوسرے کنکڑ کرتے ہیں علاقوں کو تو فوجیں آتی ہیں تو وہ جو گھر ہوتے ہیں تباہ و برباد کر دیتے ہیں، تہہ و بالا کر دیتے ہیں، تباہ و برباد کر دیتے ہیں اور عزت والوں کو ذلیل کر دیتے ہیں۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وہ جو جھوٹوں کے پیرامیٹر تھے جو سیٹ اپ کیے ہوئے تھے، وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے کرم سے اور اللہ کی عطا سے سب کو چینج کیا۔ ہمایا اس انداز میں لوگوں پر داخل ہوتے ہیں۔ اگر کوئی جگہ فتح بھی کرتے ہو تو لوگوں کو سو ذلیل نہیں کیا جاتا بلکہ ان سے پیار کیا جاتا ہے۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اخلاق کریمانہ ہیں۔ اور رضا اچھا نہیں ملنا کسی سے ترشرو ہو کر، کرو تم خلق ایسا دوستی دشمن سے ہو پیدا۔ یہ ہمارے آقا کے مختصر سے بریفلی آپ کے سامنے چند باتیں میں نے بیان کی ہیں۔ اللہ ہمیں عمل کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، اما بعد. Respected viewers, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. I pray that this message reaches you in the best physical and spiritual health. Inshallah ta'ala, I just want to share with you one point relating to shafa'a and the role of our Messenger sallallahu ta'ala alayhi wa sallam in this creed, in this part of our aqidah. Shafa'a basically means to help a person, to intercess on their behalf, to provide help for them. It means basically when a person comes along and he wants good for a third party. In Islam, what shafa'a refers to is this idea that primarily on the day of judgment, with Allah subhanahu wa ta'ala's permission, there will be some people and there will be some objects as well who will perform shafa'a, who will perform intercession on behalf of those people who have recited the Kalima Sharif, for the lightening of their punishment
for the means of their salvation. Our Messenger sallallahu alaihi wasallam is the first being to perform shafa'ah on the day of Qiyamah with Allah subhanahu wa ta'ala's permission. He is the first one whose shafa'ah will be accepted by Allah subhanahu wa ta'ala. There is a beautiful long report in our books of ahadith in which subhanallah, in a beautiful manner, we are told of how all of humanity will run from prophet to prophet, messenger to messenger, asking for help and salvation on this day. Each and every prophet and messenger, from Adam to Isa alayhimus salam, will say, Izhabu ila ghayri. And then eventually they will all fall at the feet of our messenger alayhi salatu wasalam, who will proudly say, Ana laha, that I am for the shafa'ah and I certainly will perform it on behalf of my ummah. Such is the nature, and we need to remind ourselves constantly about this. Such is the nature and mahabba of our messenger alayhi salatu wasalam for you and I, that he will not rest until each and every person who has recited the Kalima Sharif is taken out of the fire of hell. So the shafa'ah in particular, as a part of our aqidah, is also a reminder of how important and how exalted our Messenger alayhi salatu wasalam was. It also says so much about him individually as well, peace be upon him. The very fact that the Messenger alayhi salatu wasalam will perform shafa'ah on the day of Qiyamah, it teaches you and I that by nature, subhanallah, our Messenger alayhi salatu wasalam, he was a selfless person, he was not a selfish person. He spent his whole life caring for the affairs and salvation of others. He was not self-centered, he was ummah-centered. That the comfort, the ease of his ummah always took precedence over his own ease. He was always there to provide a helping hand to others. This is perfectly symbolized in the shafa'ah in the akhirah. But in this world as well, from beginning to end, you will find that the Messenger alayhi salatu wasalam was always helping others. And I think that when we talk in the month of Rabi'ul Awwal about the character of our Messenger alayhi salatu wasalam, we should always link it back to our own behavior and how it can be an inspiration for you and I. And I think it's a wonderful reminder, the fact that our Messenger, peace be upon him, is the first shafi'ah, the first intercessor on the day of Qiyamah, that today, in this day and age, if you and I, we show the eagerness to help others around us, do you not think that the Messenger of Allah subhanahu wa ta'ala would love us too? If we are selfless rather than selfish, do you not think that the Messenger alayhi salatu wasalam will do our shafa'ah on the day of Qiyamah? If we try to provide ease for people around us who are in difficulty, do you not think that the Messenger alayhi salatu wasalam will draw closer to us on the day of Qiyamah? So on the one hand, the concept of shafa'ah is a beautiful, timely reminder of the elated status of our Messenger alayhi salatu wasalam. At the same time, it is an important lesson for his ummatis as well, that never tire in helping the people around you. For certainly this is one of the most beautiful traits that we associate with our Messenger alayhi salatu wasalam. May Allah alleviate all of our sufferings through the wasila of Rabi'ul Awwal. Ameen. Wa ma alayna illa al-balagul mubin. मदीने के ताजदार तुझे अहले ईमान सलाम कहते हैं। मदीने के ताजदार तुझे अहले ईमान सलाम कहते हैं। तेरे उशाक तेरे दीवाने जाने जाना सलाम कहते हैं। तेरे उशाक तेरे दीवाने
جانا سلام کہتے ہیں جو مدینے سے دور رہتے ہیں ہجر و فرقت کا رنج سہتے ہیں جو مدینے سے دور رہتے ہیں ہجر و فرقت کا رنج سہتے ہیں وہ طلبگار دید رو رو کر وہ طلبگار دید رو رو کر اے میری جان سلام کہتے ہیں تیرے عشاق تیرے دیوانے جانے جانا سلام کہتے ہیں آرزوئے حرم ہے سینے میں اب تو بلوائیے مدینے میں آرزوئے حرم ہے سینے میں اب تو بلوائیے مدینے میں تجھ سے تجھ ہی کو مانگتے ہیں جو تجھ سے تجھ ہی کو مانگتے ہیں جو وہ مسلمان سلام کہتے ہیں تیرے عشاق تیرے دیوانے جانے جانا سلام کہتے ہیں جن کو دنیا کے غم ستاتے ہیں ٹھوکریں در بدر کی کھاتے ہیں جن کو دنیا کے غم ستاتے ہیں ٹھوکریں در بدر کی کھاتے ہیں غم نصیبوں کے چار اگر تم کو غم نصیبوں کے چار اگر تم کو وہ پریشان سلام کہتے ہیں تیرے عشاق تیرے دیوانے جانے جانا سلام کہتے ہیں اے مدینے کے تاجدار تجھے اہل ایمان سلام کہتے ہیں